السلام علیکم، کیا حال چال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرینداں خیر خیریت نال ہوسو۔ تے اس ٹائم ٹائم ہوندا پیا ہے تقریباً 2 دا، تے جیویں میکوں پتہ لڳا ہے کہ ویلے منڈے دے گھر چوری تھی ڳئی، تساں ݙٹھا ہوسی یوٹیوب تے، فیس بک تے۔ تے دوستو، اے ڳالھ چنڳی کونی، حالانکہ اے نیک مہینہ آئی، اڄ الحمدللہ چار روزہ ہووݨ والا ہے۔ تے اے ہو نہیں سڳدا کہ ماہ رمضان دے وچ چوری کتنی بڑی غلط ڳالھ آئی۔ پتہ کہ اصل وچ رولا اے ہوندا ہے کہ ہر شے او آپدی ویڈیو دے وچ ݙکھائی رکھدن، جیڑھا مسئلہ ہے، اڄ اتھے موبائل رکھیندے پئے، اتھے رکھیندے پئے۔ ݙوجھے ول شہنشاہ بندے نہ گیٹ بند کریندن اور اپر۔ ساݙی تاں اے دعا ہے، اللہ کرے انہاں دے جلد توں جلد موبائل لبھ ونڄن۔ ہک ݙو انہاں دے چارے موبائل چو کے تہاݙے سامݨے ہݨ لیان۔ ساݙی تاں دعا ہے استاد جی، تہاݙی کیا دعا ہے؟ میں تاں آہداں تقریباً ایہو سارے بنداں نوں رمضان شریف وچ چوری کیتنے بہت غلط ڳالھ ہے۔ بالکل بھائی جان، بہت غلط ڳالھ ہے۔ انہاں دے خلاف سخت توں سخت ایکشن ہوݨا چاہیدا ہے۔ حالانکہ سخت توں سخت سزا ہوݨی چاہیدی ہے یار۔ حالانکہ انہاں نہ پولیس دے وچ رپورٹ کیتی، تقریباً انہاں کوئی فائدہ نہیں ہووݨا میرے ݙیکھݨے۔ تاں اللہ سائیں ول وی دعا ہے، نیک مہینے دے وچ اللہ پاک ݙیکھدا کھڑے۔ تے او جیڑھا نا انج کرݨا نہیں چاہیدے، ݙاڈھی غلط ڳالھ ہے۔ رمضان شریف نیک مہینے دا کوئی لحاظ کر لوے نا۔ تے ساݙی تاں ایہا دعا ہے، اللہ کرے شہزاد بھائی دے جلد توں جلد، جلد توں جلد موبائل مل ونڄن۔ تے تساں دعا کرائے انشاءاللہ رمضان شریف ہے، جئیں جئیں روزہ رکھݨا ہے، او اٹھی تے روزہ رکھ لوے۔ ٹائم اس ٹائم 2 دا تھی ڳیا، ویڈیو یعنی کہ بس جلدی دے وچ ہی بݨیندے پئے، کوئی اتنا او کائنی نا، سویر دی انتظار نہیں کیتی، میں آکھیا چلو بݨا لو۔ تے بڑا ݙیکھ تے بڑا افسوس تھیا، بڑا ݙکھ لڳا ہے کہ ٻہوں زیادتی تھئی۔ جیڑھا بندہ یار کہیں نال زیادتی نہ کرے، اوندے نال نہیں کرݨی چاہیدی، کیونکہ میں تاں بہت شہزاد بھائی تقریباً اچھا انسان لڳدا ہے۔ نہیں، بالکل، بالکل۔ میرے ہݨ لوک آکھدے رہون، گلے کریندے رہون، تاں کوئی آپاں ہݨ لوکاں دے بارے نہیں کچھ آکھ سڳدے۔ کہیں دے بارے کچھ نہیں آکھ سڳدے نا۔ اپݨے نال کیونکہ اچھا رسپانس ݙیندے، آپاں ہک ݙو دفعہ ڳئے تاں اپݨے نال کوئی اس نے یعنی کہ ناجائزگی نہیں کیتی۔ تاں ساݙی دعا ہے پئی اللہ بھائی شہزاد بھائی دا موبائل لبھا ݙے۔ بڑا ݙکھ ہویا، افسوس ہے، میری اکھیاں وی لال ہوندیاں پئن، ستے کائنی، 2 the time ہے، روزہ رکھ تے انشاءاللہ سمسوں۔ تے تساں دعا کرے، روزہ رکھو تے انہاں واسطے دعا کرے، اللہ پاک انہاں دا موبائل لبھا ݙیوے، آمین۔ آمین۔ تے ویڈیو کرے تھئی اینڈ، زیادہ لمبی ویڈیو نہیں سے بݨاندے، تے ویڈیو نوں لائک شیئر کر ݙیوے۔ ملسوں نیکسٹ ویڈیو چ، اللہ حافظ۔ اللہ۔